میں آکھاں اتھے چھݙݨے۔ کجھ نہ آکھ یار، میکوں کجھ نہ آکھ۔ میکوں ایہ کشتی اٹھاوݨ ݙیو۔ شاباش یار، چھوڑ یار، آپے مل ویسی۔ شکیل پچھے تھی۔ شاباش۔ جیویں انعام پہلوان بٹ، جیویں مٹر پہلوان موچی، پورے 7 سال دی کشتی رکی ودی ہے۔ ہائے، عمران خان دستی کرا ݙتی ہے۔ مارکا، میکوں عمران خان دستی دی۔ سارے قابل عزت، قابل احترام استاد مشتاق خان دستی وݙا اور استاد مشتاق خان دستی چھوٹا، اساں انہیں کوں ویلکم آہدے ہیں۔ بڑی انہیں مرثی اچھی کیتی ہے اور حاجی پپو خان ارائیں اور سارے سردار، سوہݨے سردار، غریباں دا ہمدرد جمشید خان دستی، اساں انہیں دے ٻہوں پیار مشکور ہیں۔ سارے میلے دے وچ آ کے سارے چار چندر لا ݙتے نے سئیں، کمال مہربانی۔ اور سارے سردار ناچی خان دستی، اساں انہاں کوں ویلکم آہدے ہیں سئیں، کمال مہربانی، اللہ زندگی رکھنے۔ شاباش اعجاز خان دستی بڑی محنت کیتی ہے میلے دے وچ۔ شاباش، اللہ زندگی رکھے سارے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شاباش، جیویں انعام پہلوان بٹ، پورے 7 سال دی کشتی رکی ودی ہے۔ ٻچڑے جیون عمران خان دستی دے، جیڑھا تساں عوام کوں فری پئے ݙکھیندے۔ ہاں؟ شاباش، ہاں سئیں۔ سارے برادری دا بے حد مشکور ہاں، جنہیں میرے نال تعاون کیتے۔ اتنے وݙے مجمع نال کوئی کسی قسم دی بدتمیزی نہیں تھئی۔ اڳے سارے علاقے جھیڑے جھڳڑے ہوندے، اللہ دا خاص کرم ہے ساری برادری کوں۔ ماشاءاللہ ہݨ ہک اچھا میسج ویندا پئے کہ اساں اچھے لوگ ہیں۔ الحمدللہ اساں کہیں نال کوئی بدتمیزی نہیں کیتی۔ اگر جاݨے انجاݨے غلطی تھی ڳئی ہو میرے وسیب کولوں، میری برادری کولوں، میرے رشتہ داریں کولوں، میرے کولوں، تو اللہ دی رضا واسطے معاف کر ݙیوے بھائی جان۔ میں اتنا آکھݨ آیا میں۔ کیا بات ہے عمران خان دستی، اللہ زندگی رکھے میرے شیر دی، وݙا میلہ کرا ݙتس۔ شاباش انعام پہلوان بٹ، رستم پاکستان، مٹر پہلوان موچی، فخر پاکستان، شاباش میرے شیر، لڳو لڳدے دی فتح ہیوے، اللہ زندگی رکھے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سجاد اتے کر کے نعرہ۔ جی سر۔ جمشید خان، میری ڳالھ سݨو، سارے قابل عزت، قابل احترام جمشید خان دستی آکھے باقی سارے ٻہہ ونڄو، انتظامیہ ہی ٻہہ ونڄو، سارے ٻہہ ونڄو۔ جیڑھے پھردے ودے وے ٻہہ تھیوو، اے کشتی تھیندی پئی ہے۔ حاجی پپو پہلوان ارائیں، او منصفی کرݨے کھڑے نے، اور سردار جمشید خان دستی صاحب اور استاد مشتاق خان جیڑھا فیصلہ کریسن، اٹل کریسن، اللہ زندگی رکھنے۔ شاباش شیر دے ٻچے۔ ہاں، جیویں، واہ موچ۔ شاباش۔ اساں ٻہوں بے حد مشکور ہیں ڈاکٹر فخر عالم خان گرمانی، جیڑھے لائیو پروگرام ٻیٹھے ݙیہدن، اوندے بے حد مشکور ہیں سئیں۔ ڈاکٹر فخر عالم خان گرمانی سارے ڳل دے، اللہ حیاتی رکھنے۔ شاباش شیر دے ٻچے، جیون شیر دے ٻچے۔ ہاں، ہاں۔ اساں ٻہوں بے حد مشکور ہیں سئیں۔ سارے پاکستان دے صدر ریسلنگ فیڈریشن دے چوہدری ارشد ستار صاحب دے سنٹ دی انہیں بڑا تعاون کیتا ایں میلے وچ، سپیشلی انعام بٹ they سارے پیسے اوں ݙتن اور مالو پٹھا اپݨا ہی ݙتس۔ شاباش، جیویں، جیویں، اللہ حیاتی رکھے۔ لڳو میرے ٻچے، لڳدا ہی ہے۔ ہاں، شاباش، شاباش۔ خوبے، خوبے۔ شاباش۔ کیا بات ہے، کیا بات ہے میرے شیر۔ پیار نال، محبت نال کشتی لڑو، ساکوں ڈھا ڈھا محبت والی ݙکھاؤ۔ شاباش۔ پاکستان پورا تہاکوں ݙیہدا ٻیٹھے۔ اللہ تہاݙی زندگی رکھے۔ پرامن سکون نال میلہ پیا تھیندے۔ دعا خیر دے وچ دعا وی منگیاں نے۔ پیڑی میلہ کشتی چینل نعمان خان گرمانی۔ شاباش۔ صدام پہلوان پنجاب پولیس الانسر کوں 1000 روپیہ انعام ݙتے۔ شاگرد شاہد پہلوان پچار ننگی تلوار۔ شاہد پچار، تیݙا شاگرد تیکوں یاد پیا کریندے۔ صدام پہلوان۔ شاباش۔ لڳ میݙا ٻچہ۔ ہیں؟ بعد میں تیݙے کیکوں ݙیکھاں، توں نظردی جیکوں ݙیکھاں، مزہ تاں ݙیکھݨ دا تاں ہے شاکر، توں میکوں ݙیکھیں میں تیکوں ݙیکھاں۔ ہیں؟ شاباش! جیویں موچی جیویں، جیویں انعام دی پئی ہے۔ پوری لائف، پوری لائف تہاکوں ݙیکھے۔ مظفر گڑھی کشتی دے تاڑی the record ٹٹ ونڄے۔ حلالی تاڑی نہیں میکوں تاں سݨو زوردار۔ کمال مہربانی ہے تہاݙی، کمال مہربانی ہے تہاݙی۔ شاباش۔ اچھا، او لوک ٻیٹھے رہسن۔ فیصلہ چھوڑ کے ٻیٹھے رہسی عوام۔ عوام ٻیٹھی رہسی۔ انشاءاللہ عمران خان دستی پیا ݙے، میں تساں ساری، شاباش، میں تساں ساری عوام دا بے حد مشکور ہاں۔ میرے تے ایہو سی دے ناں دی زوردار۔ ݙیکھو، شاباش، جیویں مٹر پہلوان جیویں، پہلوان جیویں۔ اللہ حیاتی رکھے۔ شاباش، شاباش، جیویں مٹر۔ اے ہلی میلے، جیون میݙے شیر، جیون میݙے شیر۔ ہاں، ہاں، ہاں۔ پہلے اے سڄا پاسا تاڑی مارے، میکوں پتہ لڳے سڄا پاسا زیادہ مرے تے تھوڑی مرے۔ سڄا پاسا زوردار تاڑی مارے۔ کیا بات ہے۔ ہݨ اے کھٻا، ہݨ اے پوادھی پاسا ماری تاڑی، پوادھی پاسا ماری تاڑی۔ اے چھوٹی جان، بکے کھڑے۔ لما پاسا، اپرا پاسا۔